ابا، او ابا. ڇوري، توکي ڪيترا دفعا چيو آهي در تي نه بيهندي ڪر. ها؟ ڇڏي هن کي. ڇا آهي؟ پرتل ٿي ابا. هيئن ته هن کي اسان سڌاري ٿا ڏيکاريون. اڙي نڀاڳا، اڙي توهان پاڻ سڌريل آهيو جو هن کي سڌاريندؤ. ياد رک ڇوري، ٻيهر توکي در تي ڏٺوسين نه ته پوء جيئرو توکي ڪونه ڇڏينداسين. اهي ٽنگون ٻانهون ڀڃي گهر ۾ ويهاري ڇڏينداسين. اڙي اڙي، مان به ڏسان ٿو ته منهنجي ڌيء کي ڪير ٿو هٿ لائي ته آٽا ته ڪڍانس. توهان جهڙن نڀاڳن کان مان ته ائين ئي نپٽو آٽو ڀلو هوس. خوش نصيب هئي توهان جي ماء جو اهڙن ڏينهن ڏسڻ کان پهريان ئي مري وئي، نه ته جيئري ئي مري وڃي ها. بابا توهان ڇڏيوس ته مان هن کي ٽنبي ڪڍانس. هن کي روز ٿا جهليون در تي نه بيهي پر مڙي ئي ڪونه ٿي. بابا تنهنجي ڪري ڇڏيونس ٿا. پر ٻيهر ڪونه ڇڏينداسين، سمجهي؟ خبر آ خبر ته مڙس مارو پٽ پيدا ٿيو آ. هل ڇوري توکي نڀاڳي ڪري ته نه بيهندي ڪر، جي ٻاهر نڪتي نه ساهه ڪڍندوسانء.